اب میں اگلے شاعر کی طرف بڑھوں گا، دعوت سخن دوں گا۔ ساکوں ایویں سݨ۔ ساکوں ایویں سݨ، جیویں کہیں توں نکھڑا کوئی سݨدے ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ تہاݙیاں بھرپور تالیاں سئیں حاتم بلوچ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہدے ہاوے کجھ وی تھیسی، کجھ نہ تھیوݨ ݙیسوں۔ آہدے ہاوے کجھ وی تھیسی، کجھ نہ تھیوݨ ݙیسوں۔ او ݙیکھو ہاں، کجھ نہیں بچا، کجھ وی نہیں وے کیتا۔ او ݙیکھو ہاں، کجھ نہیں بچا، کجھ وی نہیں وے کیتا۔ ݙو شعر، میݙا یار آیا ودے افکار۔ دل تاں آہدے ٻݙݨ کیتے تیݙیاں اکھیں ہوون۔ دل تاں آہدے ٻݙݨ کیتے تیݙیاں اکھیں ہوون۔ دل تاں آہدے ترݨ کیتے تیݙیاں ٻاہیں ہوون۔ سک نے جیکر ساݙی آخری خواہش پچھی ویسی، اساں آکھسوں مرݨ کیتے تیݙیاں ٻاہیں ہوون۔ سک نے جیکر ساݙی آخری خواہش پچھی ویسی، اساں آکھسوں مرݨ کیتے تیݙیاں ٻاہیں ہوون۔ اور مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے۔ مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے، اساں لوک اداکار وݙے زور دے ہاسے۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دے ݙو پوڑیں، سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ پیٹھا ہے سئیں، میں نوکر۔ مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے، اساں لوک اداکار وݙے زور دے ہاسے۔ اور پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دے ݙو پوڑیں، سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ اور مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے، اساں لوک اداکار وݙے زور دے ہاسے۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دے ݙو پوڑیں، سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ اور میݙے چودھار ݙے محبت دی، میݙے چودھار ݙے محبت دی، پکی دیوار ݙے محبت دی۔ میݙے چودھار ݙے محبت دی، پکی دیوار ݙے محبت دی۔ اور میکوں زرہ پوا دعائیں دی، میکوں زرہ پوا دعائیں دی، میکوں تلوار ݙے محبت دی۔ میکوں حضرت سئیں، میکوں زرہ پوا دعائیں دی، میکوں تلوار ݙے محبت دی۔ اور عارف سئیں، گھٹ ہے تیݙو اپݨی انا ٹور کے آوے۔ اے گھٹ ہے تیݙو اپݨی انا ٹور کے آوے۔ توں ݙس ہاں ٻیا تیݙو خدا ٹور کے آوے۔ اے گھٹ ہے تیݙو اپݨی انا ٹور کے آوے۔ توں ݙس ہاں ٻیا تیݙو خدا ٹور کے آوے۔ اور پٹکی کوں تیݙے پیریں دی زینت تاں بݨائیسی۔ پٹکی کوں تیݙے پیریں دی زینت تاں بݨائیسی۔ ہݨ تیݙو ٻیا گھر دی ردا ٹور کے آوے۔ سئیں، سئیں۔ اے گھٹ ہے تیݙو اپݨی انا ٹور کے آوے۔ توں ݙس ہاں ٻیا تیݙو خدا ٹور کے آوے۔ پٹکی کوں تیݙے پیریں دی زینت تاں بݨائیسی۔ ہݨ تیݙو ٻیا گھر دی ردا ٹور کے آوے۔ اور سچ کوں سٹ کے جیکر جام دے جوفے آلے بخشے ویسن۔ سچ کوں سٹ کے سئیں، سچ کوں سٹ کے جیکر جام دے جوفے آلے بخشے ویسن، شامیں کنے کوئی نہ پچھسی، کوفے آلے بخشے ویسن۔ سچ کوں سٹ کے جیکر جام دے جوفے آلے بخشے ویسن، شامیں کنے کوئی نہ پچھسی، کوفے آلے بخشے ویسن۔ اپݨے تن کوں ویچ کے کھندن، کہیں مسکین دا حق نہیں کھندے۔ اپݨے تن کوں ویچ کے کھندن، کہیں مسکین دا حق نہیں کھندے۔ کوٹھیں آلے بخشے ڳئے تاں کوٹھے آلے بخشے۔ سٹ کے جیکر جام دے جوفے آلے بخشے ویسن، شامیں کنے کوئی نہ پچھسی، کوفے آلے بخشے ویسن۔ اور سچ کوں سٹ کے جیکر جام دے جوفے آلے بخشے ویسن، شامیں کنے کوئی نہ پچھسی، کوفے آلے بخشے ویسن۔ اپݨے تن کوں ویچ کے کھندن، کہیں مسکین دا حق نہیں کھندے۔ کوٹھیں آلے بخشے ڳئے تاں کوٹھے آلے بخشے ویسن۔ اور میں اذیت دے وچ ہاں جند جیوی۔ میں حسرت سئیں، میں اذیت دے وچ ہاں جند جیوی۔ کیا اذیت ہے توں سمجھ سڳدیں؟ میری کیفیت دا علم ہے تیکوں، میری کیفیت دا علم ہے تیکوں۔ کیا کیفیت ہے توں سمجھ سڳدیں؟ اور کیا مصیبت ہے توں سمجھدا نہیں؟ کیا مصیبت ہے توں سمجھ سڳدیں؟ کیا مصیبت ہے توں سمجھدا نہیں؟ کیا مصیبت ہے توں سمجھ سڳدیں؟ اور ٻئے ݙو شعر جو جے میں سݨا کے ویساں۔ میں سݨوا کے ویساں۔ اے ہک بندے میکوں آکھے، میں کلہوکا لیہ ٹکیا پیاں، میں سݨا ݙتا۔ جو چلو میں ݙو چار شعر سݨا کے نا اوندے بعد اجازت وی گھنساں تو اڳے سݨویساں وی سہی۔ میں نوکری بھگتیساں۔ جو سئیں ضرورت ہے موت منگدے ہیں۔ سئیں ضرورت ہے موت منگدے ہیں، جے اجازت ہے موت منگدے ہیں۔ اور ہک اذیت ہے موت نہیں آندی، ہک اذیت ہے موت نہیں آندی، ٻی اذیت ہے موت منگدے ہیں۔ ہک اذیت ہے موت نہیں آندی، ٻی اذیت ہے موت منگدے ہیں۔ اور ساݙے جیوݨ دے ڈھیر پورھیے ہن، ساݙی اجرت ہے موت منگدے ہیں۔ تیݙی دنیا تاں ݙاڈھی سوہݨی ہے، تیݙی دنیا تاں ݙاڈھی سوہݨی ہے، ساݙی قسمت ہے موت منگدے ہیں۔ تیݙی دنیا تاں ݙاڈھی سوہݨی ہے، ساݙی قسمت ہے موت منگدے ہیں۔ ہک نظم چھوٹی جئی، اوں کنے پہلے میں، اگر اجازت ہووے، اگر تھکے ٻیٹھے ہو تو پچھے میں آخر تے اوہ نظم سݨوا کے بس کر دینا۔ جو چلو افکار، چلو وت ایں کریندے ہیں، جے ونڈݨے ای ونڈݨے ہیں۔ چلو وت ایں کریندے ہیں، جے ونڈڑے ای ونڈیندے ہیں، اے کھل تیݙی، کھل دے سارے رنگ تیݙے، ونگ تیݙی، ونگ دے سارے ونگ تیݙے۔ چلو، وت ای کریندے ہیں۔ چلو وت ای کریندے ہیں، جے ونڈڑے ای ونڈیندے ہیں، اے کھل تیݙی، کھل دے سارے رنگ تیݙے، ونگ تیݙی، ونگ دے سارے ونگ تیݙے، خوشبو وی چلو تیݙی، گل و گلزار وی تیݙے، گلیں دے ہار وی تیݙے۔ اے موسم مست وی تیݙے، موسم دیاں ادائیں وی سبھے تیݙیاں، جے ساوݨ ہے تاں ساوݨ دیاں گھٹائیں وی سبھے تیݙیاں۔ شہر تیݙا، شہر دے لوک وی تیݙے، وستے چوک وی تیݙے۔ اور اے تارے چندر وی تیݙے، اے تاریں دی بݨی ہوئی آسماں تے کھٹ چلو تیݙی۔ اے تارے چندر وی تیݙے، اے تاریں دی بݨی ہوئی آسماں تے کھٹ چلو تیݙی۔ ساݙی زندگی تے ایں زندگی دا سب پورھیا کیہاں ہے وٹ چلو تیݙی، فقط ہک توں چلو ساݙا۔ فقط ہک توں چلو ساݙا۔ میں نظم ہک ٻئی چھوٹی جئی، سوہݨے حسرت خان دے ناں۔ تساں لوک، فرخ علی، تساں لوک حوالہ زندگی دا، اساں لوک حوالے زندگی دے، ساݙے منہ تے تالے زندگی دے۔ تساں لوک حوالہ زندگی دا، اساں لوک حوالے زندگی دے، ساݙے منہ تے تالے زندگی دے۔ تساں لوک ہو ڳالھ محبت دی، اساں قصہ رل موئے لوکیں دا، اساں رلیا مال ہیں جھوکیں دا۔ تساں لوک جوانی جوبن دی، تساں لوک جوانی جوبن دی، اساں لہندا رنگ ہیں ونگیں دا۔ تساں لوک جوانی جوبن دی، اساں لوک ٻڈھیپا رنگیں دا، اساں لہندا رنگ ہیں ونگیں دا۔ اور تساں چندر دی چودھویں رات مٹھل، اساں قہر دی کالی رات وانگوں، اساں بن موسم برسات وانگوں۔ تساں چندر دی چودھویں رات مٹھل، اساں قہر دی کالی رات وانگوں، اساں بن موسم برسات وانگوں۔ اور تساں لوک ہو، تساں لوک پوشاکاں ریشم دیاں، اساں ڳل ڳئے چولے ڳل ڳئیں دے، نہیں مکدے رولے ڳل ڳئیں دے۔ تساں لوک پوشاکاں ریشم دیاں، اساں ڳل ڳئے چولے ڳل ڳئیں دے، نہیں مکدے رولے ڳل ڳئیں دے۔ تساں لوک حوالہ زندگی دا، اساں لوک حوالے زندگی دے، ساݙے منہ تے تالے زندگی دے۔ تیکوں کون ݙسے، تیکوں کون ݙسے، جیڑھا کھلدے ہوئے نہ تھکدا ہا، اڄ روندے رو رو ٻݙ ویندے۔ تیکوں کون ݙسے، تیکوں کون ݙسے، جیڑھا کھلدے ہوئے نہ تھکدا ہا، اڄ روندے رو رو ٻݙ ویندے۔ تیکوں کون ݙسے، تیݙے رستے تے ݙو اکھیں لاتھن اڄ ݙینہہ تائیں۔ تیکوں کون ݙسے، تیݙے رستے تے ݙو اکھیں لاتھن اڄ ݙینہہ تائیں۔ تیکوں کون ݙسے، تیݙی ماسی میݙی ٻڈھڑی ماء میݙی حالت ݙیکھ کے روندی ہے۔ تیکوں کون ݙسے ذیشان، تیݙی ماسی میݙی ٻڈھڑی ماء میݙی حالت ݙیکھ کے روندی ہے۔ تیکوں کون ݙسے، جیڑھی در تے ٹاہلی ہوندی ہئی، تیݙی پینگھ آلی او سک ڳئی ہے۔ تیکوں کون ݙسے، جیڑھا کلہا پتر ہا دینے دا، جیڑھا فوج اچ بھرتی تھیا ہا، کل وستی اوندی لاش آئی ہے۔ تیکوں کون ݙسے، جیڑھا کلہا پتر ہا دینے دا، جیڑھا فوج اچ بھرتی تھیا ہا، کل وستی اوندی لاش آئی ہے۔ تیکوں کون ݙسے، میکوں ڈاکٹر اڄ آکھیا ہے، تیکوں کجھ کائنی، گھٹ سوچا کر۔ تیکوں کون ݙسے، میکوں ڈاکٹر اڄ آکھیا ہے، تیکوں کجھ کائنی، گھٹ سوچا کر۔ تیکوں کون ݙسے، میݙے شعر یکے بس تیݙے ناں دیاں دھاڑیں ہن۔ میݙے دھاڑیں تے واہ واہ تھئی اے، ہائے ہائے تھئی اے، تیکوں کون ݙسے؟ تیکوں کون ݙسے، جیڑھا کھلدے ہوئے نہ تھکدا ہا، اڄ روندے رو رو ٻݙ ویندے۔ آخر تے اگر اجازت ہووے، میں کوشش کراں میں سݨوا سڳاں، تساں کوشش کرے سݨ سڳے، میں ساکوں ایویں سݨ۔ ایں نظم دے اڄ دے سوبھ ذیشان منظور نام ہے۔ نزاکت لحاظ آہدے میں کلہوکا ہی تھی ٹکیا ڳیا نظم سݨاوݨ دی خاطر۔ صحیح۔ بسم اللہ، بسم اللہ۔ ساکوں ایویں سݨ جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے، ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایویں سݨ، جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے، ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایں سݨوا، تیݙی سݨدیں ہوئیں ساݙے ساہ نکلن، تیݙی جان چھٹے۔ ساکوں ایں سݨوا، تیݙی سݨدیں ہوئیں ساݙے ساہ نکلن، تیݙی جان چھٹے۔ اور ساکوں ایویں ڳا جیویں خان پٹھاݨے ڳا ڳیا ہے، میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ ساکوں ایویں ڳا۔ ساکوں ایویں ڳا جیویں خان پٹھاݨے ڳا ڳیا ہے، میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ ساکوں ایویں پڑھ جیویں جھوک تے شام کوں بھا تے ٻہہ پڑھے چھیڑو لوڑھے طارق دے۔ ساکوں ایویں پڑھ، صحیح۔ ساکوں ایویں پڑھ جیویں شام کوں جھوک تے بھا تے ٻہہ پڑھے چھیڑو لوڑھے طارق دے۔ ساکوں ایویں سݙ جیویں دریا ٻݙدا شخص کوئی کہیں ناں دا آخری سݙ مارے۔ ساکوں ایویں پُݨ جیویں پتر جوان دی میت تے کوئی پُݨدے اپݨی قسمت کوں۔ ساکوں ایویں مل جیویں مل مزدور کوں مل پوون کٹھے ݙو تنخواہیں عید اتے۔ صحیح۔ صحیح۔ ساکوں ایویں مل جیویں مل مزدور کوں مل پوون کٹھے ݙو تنخواہیں عید اتے۔ اور ساکوں ایویں رنگ جیویں لکھ کے ہیر ہک وارث شاہ ہک جھنگ کوں توڑ دے رنگ لا ڳئے۔ ساکوں ایویں رنگ جیویں لکھ کے ہیر ہک وارث شاہ ہک جھنگ کوں توڑ دے رنگ لا ڳئے۔ ساݙا ایویں تھی جیویں پوہ دی رات گزار کرائیں کوئی دھند اچ لہندا ݙینہہ تھیندے۔ ساݙا ایویں تھی جیویں پوہ دی رات گزار کرائیں کوئی دھند اچ لہندا ݙینہہ تھیندے۔ فرخ حدید، ساکوں چھوڑ ایویں جیویں کہیں دے ہکے آکھے تے 100 سال دی سگریٹ کوئی چھوڑے۔ ساکوں چھوڑ ایویں، ساکوں چھوڑ ایویں جیویں کہیں دے ہکے آکھے تے 20 سال دی سگریٹ کوئی چھوڑے۔ ساکوں ایویں ہر جیویں سال دی آخری شام ویلے کوئی سکھ سکرات توں ہر ویندے، کوئی مر ویندے۔ ساکوں ایویں ہر جیویں، صحیح۔ ساکوں ایویں ہر جیویں سال دی آخری شام ویلے کوئی سکھ سکرات توں ہر ویندے، کوئی مر ویندے۔ اور ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے۔ عدیل ہادی، ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے، یعقوب رنے جیویں یوسف کوں۔ ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے، یعقوب رنے جیویں یوسف کوں۔ ساکوں ساڑ ایویں موئے گھوٹ دے مچ اچ کوئی دیوی جیویں آپ کوں جیندا ساڑ چھوڑے۔ ساکوں ساڑ ایویں موئے گھوٹ دے مچ اچ کوئی دیوی جیویں آپ کوں جیندا ساڑ چھوڑے۔ ساکوں ایویں نچوا، ساکوں ایویں نچوا جیویں کلھے پتر دی شادی تے پیو ٻڈھڑا نچدے سب بھل کے۔ ساکوں ایویں نچوا جیویں کلھے پتر دی شادی تے پیو ٻڈھڑا نچدے سب بھل کے۔ اور ساکوں مار ایویں جیویں کہیں وسوں دے پتر یکے کوئی حملہ آور مار گھتن۔ ساکوں مار ایویں جیویں کہیں وسوں دے پتر یکے کوئی حملہ آور مار گھتن۔ اور ساکوں ایویں پُݨ جیویں پتر جوان دی میت تے کوئی پُݨدے اپݨی قسمت کوں۔ ساکوں ایویں سݨ، ساکوں ایویں سݨ جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے، ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایویں رو جیویں کہیں کوں رووݨ حق بݨدے، یعقوب رنے جیویں یوسف کوں۔ میکوں اجازت۔ احباب کوں میں ملتمس ہاں کہ اپݨے سیٹاں تے ٻہون اور ہݨ جیڑھے میں اڳلے شاعر دعوت ݙیوݨ لڳا، ڈی جی خان توں انہاں دا تعلق ہے، اردو ادب دے۔